السلام عليكم. كالمعتاد غنشرح بالعربية ثم غندوزو للشرح بالفرنسية. Donc je vais expliquer en arabe après en français. Aujourd'hui on va voir la fonction exponentielle népérienne الدالة الأسية النيبيرية بكل بساطة. شكون هي الدالة الأسية النيبيرية؟ راه هي الدالة العكسية ديال دالة اللوغاريتم النيبيري. كنا شفنا بأن دالة اللوغاريتم النيبيري راها متصلة وقطعا وتزايدية قطعا على اغ نجمة زائد، وقلنا النهايات في المحدات راه ناقص لا نهاية وزائد لا نهاية. يعني الدالة اللوغاريتم هي دالة متصلة تزايدية قطعا من اغ نجمة زائد في اتجاه اغ. والدالة العكسية ديال هاد الدالة بما انها تزايدية قطعا ومتصلة يعني هي تقابل، فهي تقبل دالة عكسية. هادشي شناه في الدرس ديال الدالة العكسية. والدالة العكسية اللي لهاد الدالة اللوغاريتم هي اللي كنسميوها الدالة الأسية النيبيرية. الدالة العكسية ديال هاد دالة اللوغاريتم النيبيري هي الدالة الأسية النيبيرية. الدالة الأسية النيبيرية أو لا تنقول لها غير الدالة الأسية، وتنرمزوا ليها بهذا الرمز هذا وتنعرف وعندنا مهما تكون إكس تنتمي لأغ، مهما تكون إيكغيك تنتمي لأغ. وبطبيعة الحال قلنا بما أنها دالة عكسية ديال الدالة اللوغاريتم، واللوغاريتم فين غادي من أغ نجمة زائد في اتجاه أغ. غنعكسو دابا الآية. عندنا الدالة الأسية النيبيرية غتمشي في الاتجاه العكسي، غتمشي من اغ في اتجاه اغ نجمة زائد. يعني مجموعة التعريف هي اغ، كاملة. إذا مهما تكون إكس تنتمي لأغ ومهما تكون إيكغيك تنتمي لأغ نجمة زائد، راه عندي إيكغيك تتساوي إكسبونونسيال إكس تكافئ إكس تتساوي لوغاريتم ديال إيكغيك. وعندنا قلنا اللوغاريتم تدخل غير على شي حاجة أكبر قطعا من صفر. هذاك الشيء علاش إيكغيك شديناها في أغ نجمة زائد. بالنسبة لإكس ما عندناش مشكلة. الإكسبونونسيال راه الدومين، راه مجموعة التعريف هي أغ، يعني إكسبونونسيال إكس تنتمي لأغ. إذا إكس تتساوي اللوغاريتم ديال إيكغيك تكافئ إيكغيك تتساوي إكسبونونسيال إكس. عندنا التكافؤ يعني استلزام في الاتجاهين، يعني هذه محققة في الاتجاهين. عندنا أيضا بما أن إكسبونونسيال إكس تتساوي إيكغيك، وإيكغيك راه في إغ إطوال زائد، يعني راه مهما خديتي إكس تنتمي لإغ راه الإكسبونونسيال ديالها راه أكبر قطعا من صفر. كنا أيضا تنعرفوا بأن اللوغاريتم ديال أو هي واحد واللوغ ديال واحد هي صفر. إلا طبقنا هذا التكافؤ هذا راه غيولي عندنا اللوغ ديال أو غيولي عندنا إكسبونونسيال واحد هي أو إلا طبقنا هذا التكافؤ. وعندنا اللوغ د واحد تتساوي صفر كتعني إكسبونونسيال صفر راه هي واحد. إذا مهما تكون إكس تنتمي، وعندنا أيضا مهما تكون إكس هنايا داك لا فونكسيون كومبوزي يعني اللي تركيب مركب دالتين. هذه مركب الدالة والدالة العكسية تعطينا الدالة تتسمى لا فونكسيون ايدونتيك، يعني اللي تعطينا الدالة اللي كإكس تنعطيوها في الصورة إكس، لأن هنا عندي مركب دالتين عكسيتين لوغاريتم والإكسبونونسيال. إذا غيعطيوني هي الدالة اللي عندها في إكس صورة إكس. إنما هنايا خصني نرد بالي، إلا كان الإكسبونونسيال هو الأول اللي داخل على إكس ما عندي حتى مشكل، نشد إكس في آخر وغتجيني اللوغاريتم ديال الإكسبونونسيال اللي إكس، اللي حنا قلنا إكسبونونسيال ديال إكس راه كبر قطعا من صفر، ما عنديش إذا مشكل، راه هي إذا إكس. وإلا خديت إكس في آخر نجمة زائد يعني إكس موجبة، ما عنديش حتى هنا مشكل. إلا بديت باللوغاريتم هو اللي داخل على إكس،
اذا اكسبونونسيال ديال لوغاريتم دو اكس تساوي اكس. اذا في كلتا الحالتين راه عندي اكس هو النتيجه ديال المركب ديال الداله والداله العكسيه. ولكن خصني نرد البال، الا كان الاكسبونونسيال هو اللي غيدخل الاول على اكس ما عنديش مشكل، اكس نشدها في اخ. ولكن الا كان اللوغاريتم هو اللي غيدخل على اكس راه خص اكس تكون تنتمي لاغ نجمه زائد. تنعرف عاوتاني بان لا فونكسيون اكسبونونسيال راه داله متصله وتزايديه قطعا على اخ. هادشي شناه في الدوال العكسيه، لان الداله اللوغاريتم راه قلنا داله متصله تزايديه قطعا. اذا حتى لا فونكسيون، حتى الداله اكسبونونسيال اللي هي الداله العكسيه ديال اللوغاريتم راه متصله وتزايديه قطعا على مجموعه تعريفها اللي هي اخ. اذا لكل اكس ايغريك من اخ راه عندي اكسبونونسيال ديال اكس كبر من اكسبونونسيال ايغريك راه تكافئ اكس كبر من اخ. تنحتفظ بالترتيب. و اكسبونونسيال اكس تساوي اكسبونونسيال ايغريك تكافئ اكس تساوي ايغريك. وايضا عندي بما انه عندي الليميت عندما تؤول اكس لصفر زائد ديال لوغاريتم دو اكس تساوي ناقص لا نهايه، والليميت عندما تؤول اكس لزائد لا نهايه ديال لوغاريتم دو اكس راه هي زائد لا نهايه، راه عندي غنعكس. اذا الليميت عندما تؤول اكس لناقص لا نهايه راه هي ديال الاكسبونونسيال دي اكس راه هي صفر زائد، والليميت عندما تؤول اكس لزائد لا نهايه ديال الاكسبونونسيال ديال اكس راه هي زائد لا نهايه. اذا دابا غنشوفوا منحى الداله. تنعرف واحد الخاصيه كنا شفناها في الخاصيات ديال الداله العكسيه، هي ان الداله والداله العكسيه فهما متماثلتان، ومحور التماثل ديالهم هو هذيك المستقيم ذو المعادله y تساوي x. اذا الداله log دو x والداله اكسبونونسيال دو x راهما متماثلتان، ومحور التماثل راه هو y تساوي x. وحنا درنا الدراسه ديال الداله اللوغاريتم، كنحيلكم الفيديو ديال دراسه الداله اللوغاريتم راه فيه كلشي. يمكن ما هضرنا على كلشي فيها حتى هاد المماس، وهاد المماس اللي قلنا اللي المعادله ديالو هو حنا هيك حنايا في النقطه 1 0، ومعادله المماس هنا قلنا هي y تساوي لوغ 1 زائد لوغ مشتقه ديالو في 1 في x ناقص 1. لوغ 1 هو 0، لوغ الاشتقاق ديالو في 1 تعطيني 1. اذا تعطيني y تساوي x ناقص 1. هذه المعادله ديال المماس. ما علينا، هادشي كله كنحيلكم على الفيديو ديال دراسه الداله اللوغاريتم النيبيري، راه عندكم كلشي فيها بالتدقيق. اذا حنايا دابا في الداله اكسبونونسيال راه قلنا هي المماثله عبر محور التماثل y تساوي x للداله لوغاريتم. واحد الملاحظه ما تفوتناش هي ان بجوار زائد لا نهايه راه الاكسبونونسيال دي x على x راه هي زائد لا نهايه. واحد القضيه خصكم تردوا لها البال، دائما تندوي على جوار زائد لا نهايه. بجوار زائد لا نهايه راه هذه تفوقهم جميعا، تفوق x تفوق لوغ دو x. بحال اللي قلتي هذه كتديها على هذه، وهذه كتديها على هذه. اذا لا قلت اكسبونونسيال دو x على x في زائد لا نهايه بحال اللي تندير غير الليميت ديال الاكسبونونسيال دو x في زائد لا نهايه، بحال كما شفنا في دوك النهايات الاعتياديه. بحال فاش قلنا لوغ دو x على x، قلنا راه بحال اللي شديت 1 على x في جوار زائد لا نهايه. علاش؟ لان اكس اللي تسديها. دابا بحال اللي قلتي هذه كتسديها على هذه، وهذه كتسديها على هذه. تنقولوا بالفرنسيه هذه ليكسبونونسيال لومبورط على اكس، و اكس لومبورط على لوغاريتم دو اكس. وهذا الشيء كنستعملوه في النهايات وكنخرجوا، الا كنا بجوار زائد لا نهايه كنخرجوا بكل سلاسه. اذا هنايا غنشوفوا بعض الخاصيات الجبريه. كاين واحد الخاصيه اساسيه اللي هي مهما تكون اكس ايغريك من اخ، يعني من مجموعه التعريف ديال الاكسبونونسيال، راه اكسبونونسيال ديال اكس زائد ايغريك راه هي اكسبونونسيال اكس في اكسبونونسيال ايغريك.
اكسبونونسيال ديال الجمع تعطيني الجداء ديال لي زيكسبونونسيال. هنا كنتيجه محتمه ديال هذه الخاصيه الاساسيه هي مهما تكون اكس يغريك من ار والكل غاما من والكل ار غاما ما احتاجيناهاش، غنديرو ار ولكل ار من كيو. دونك حيت درت هنا غاما وما استعملتش غاما درت ار. دونك هنا غنشد ار من كيو. عندنا اكسبونونسيال اكس ناقص يغريك راه هي اكسبونونسيال اكس على اكسبونونسيال يغريك، و اكسبونونسيال ناقص اكس راه هي واحد على اكسبونونسيال اكس، و اكسبونونسيال اكس اس ار راه هي اكسبونونسيال ار في اكس. بالنسبه لهاد النتائج ساهلين باش نبينوهم. انا غنبين وحده فقط والاخرى راه كلهم تيترتبوا على نفس الخاصيه الاساسيه. غنشدو مثلا اكسبونونسيال اكس ناقص اكس. شكون هي اكس ناقص اكس؟ راه هي اكسبونونسيال صفر اللي هي واحد. وكنعرف عاوتاني بان اكسبونونسيال اكس ناقص اكس راه هي ما هي الا اكسبونونسيال اكس زائد ناقص اكس. هكا باش نقدر نخدم الخاصيه الاساسيه اللي هي تعطيني اكسبونونسيال اكس في اكسبونونسيال ناقص اكس. اذا هذه هي واحد. اذا اكسبونونسيال اكس في اكسبونونسيال ناقص اكس كتساوي واحد، هي اكسبونونسيال ناقص اكس كتساوي واحد على اكسبونونسيال اكس. فوالا. اذا هذه ايضا تتجي سهله. غنشد اكسبونونسيال اكس زائد ناقص يغريك، نخدم الخاصيه، نخدم هذه انا خرجت ليها. اذا هذا الشيء كله ساهل باش نبينو. وعندي ايضا اكسبونونسيال اكس الكل اس ار هي اكسبونونسيال ار اكس. غنشوف واحد الكتابه جديده ديال اكسبونونسيال اكس. اذا لكل ار من كيو عندنا اكسبونونسيال ار هي اكسبونونسيال ار في واحد. اذا على حساب هذه الخاصيه هذه الخاصيه غتعطيني هي اكسبونونسيال ار هي اكسبونونسيال ار في واحد هي اكسبونونسيال واحد اس ار. اكسبونونسيال واحد هي اس ار. دونك متى يكون ار تنتمي لكيو اكسبونونسيال ار راه هي او على بيسونس او اس ار. وهاد القضيه تنقدروا نمددوها حل الاكس تنتمي لار. وعندنا اذا اكسبونونسيال اكس راه هي اكسبونونسيال او اس اكس، وهذه هي الكتابه الاكثر اعتمادا. اذا كاع داكشي اللي قلنا كله من القاعده الخاصيات داكشي كاع اللي شنا شويه هذا راه نقدروا نديروا ليه نعاودوا ليه الكتابه فقط ب او اكسبونونسيال اكس. بحال دابا الخاصيه الاساسيه او اكسبونونسيال اكس زائد يغريك راه هي او اكسبونونسيال اكس في او اكسبونونسيال يغريك. او اكسبونونسيال اكس الكل اس ار راه هي او اكسبونونسيال اكس في ار. او اكسبونونسيال اكس موان يغريك راه هي او اكسبونونسيال اكس على او اكسبونونسيال يغريك، وهكذا. مهم جميع الخاصيات تقدر تعاود لهم نفس الكتابه. غنعاود شويه الفرنسيه لان الفيديو كتجي طويله عربيه فرنسيه، ولكن نزولا عن طلب بعض الاشخاص. المهم الفرنسيه. aujourd'hui on parle de la fonction exponentielle népérienne. On a déjà étudié la fonction logarithme et on sait que la fonction logarithme népérienne c'est une fonction qui est continue strictement croissante de r étoile plus vers r. Donc, d'après ce qu'on a déjà vu sur les fonctions réciproques, cette fonction admet une fonction réciproque qu'on appelle la fonction exponentielle népérienne. Et bien sûr, donc,
L'ensemble des images, ça devient l'ensemble de définitions et l'ensemble des définitions, ça devient l'ensemble des images. Donc la fonction exponentielle népérienne ou bien tout simplement la fonction exponentielle, c'est une fonction qui est définie sur R ou bien de R vers R étoile plus. Voilà. Et on la note exponentielle comme ça. Et quel que soit x appartenant à R, quel que soit y appartenant à R étoile plus, y égale à exponentielle x, équivalent à x est égal à log de y. Bien sûr, on a dit que le logarithme, il est défini pour les réels strictement positifs. Donc, y doit appartenir à R étoile plus. Par contre, l'exponentielle, il n'y a pas de restriction. Le domaine, c'est R en entier. Donc, il faut faire attention. X appartenant à R et Y appartenant à R étoile plus. Donc, Y égale à exponentielle X équivalent à X est égal à log de Y. On passe à des propriétés élémentaires. Le domaine de définition, on a dit, de la fonction exponentielle est R. Donc, quel que soit R appartenant à R, exponentielle de X supérieure strictement à 0. Désolé. Alors, quel que soit X appartenant à R, exponentielle de X supérieure strictement à 0, puisqu'on a dit Y appartenant à R étoile plus. Et on a log de E égale à 1. On a déjà vu ça. Si on applique cette équivalence, exponentielle de 1 égale à E. Log de 1 égale à 0. Si on applique toujours ça, donc exponentielle 0 égale à 1. Donc, quel que soit x appartenant à R, la fonction composée de la fonction et sa fonction réciproque, c'est la fonction identité. Mais il faut faire attention. Si on a exponentielle, si on commence par exponentielle de x, alors x doit, il n'y a pas de restriction, c'est R en entier. Mais si on commence par log de x, attention, x doit être dans R étoile plus, puisque le logarithme, il est défini pour les x supérieurs strictement à 0. Donc, quel que soit x appartenant à R, log de exponentielle de x est égal à x. Et quel que soit x appartenant à R étoile plus, exponentielle de logarithme de x égale à x. La fonction exponentielle est continue, strictement croissante sur R. Pourquoi? Parce que la fonction logarithme, elle est continue, elle est strictement croissante sur R. Donc, sa fonction réciproque est aussi continue, strictement croissante. Et pour tout x, y de R, on a exponentielle de x supérieure à exponentielle de y équivalente à x supérieur à y. Puisqu'on a une fonction continue strictement croissante, donc c'est une bijection. Donc, exponentielle x supérieure à exponentielle y équivalente à x supérieur à y. Et exponentielle de x égale à exponentielle y équivalent à x égale à y. On a aussi limite au voisinage de 0, 0 plus. Du logarithme, c'est moins l'infini. On inverse maintenant limite quand x tend vers moins l'infini de l'exponentielle de x, c'est 0 plus. C'est 0 plus. Et limite quand x tend vers plus l'infini de logarithme de x, c'est plus l'infini. Donc, limite quand x tend vers plus l'infini de l'exponentielle de x, c'est plus l'infini. Pour le graphe de la fonction exponentielle, dans un repère orthonormé, on sait que la fonction et sa fonction réciproque sont symétriques par rapport à la droite d'équation y égale à x. Donc, c'est l'axe de symétrie. Et cette fonction logarithme retrouve sa réciproque ici, si on fait la symétrie par rapport à cet axe-là. On a déjà parlé, je vous conseille de revoir la vidéo sur la fonction, l'étude de la fonction logarithme. On a tout étudié sur la fonction logarithme. Et la fonction exponentielle, et bien sûr, c'est la fonction symétrique
par rapport à la droite, y égale à x. Une remarque, limite quand x tend vers plus l'infini de l'expansion exponentielle de x sur x égale à plus l'infini. Un truc pour se rappeler de ça, c'est que au voisinage de plus l'infini, la fonction exponentielle l'emporte sur x et x l'emporte sur logarithme de x. Si je fais la limite quand x tend vers plus l'infini de exponentielle de x sur x, j'ignore x et c'est comme si j'ai la limite quand x tend vers plus l'infini de exponentielle de x. De même, on a déjà vu ça pour les limites usuelles. Par exemple, lorsque x tend vers plus l'infini de log de x sur x. C'est pareil, c'est comme si j'ai limite de 1 sur x. Donc, au voisinage de plus l'infini, c'est 0 plus. Voilà. C'est un truc pour se rappeler. Donc, troisièmement, propriété algébrique. Il y a une propriété fondamentale sur laquelle est basée toutes les autres propriétés. C'est que pour tout x, y de R, on a exponentielle de x plus y, c'est exponentielle de x fois exponentielle y. Donc, on peut tout démontrer à partir de cette propriété fondamentale. Donc, comme résultat, pour tout x, y de R et pour tout R de Q, on a exponentielle x moins y égale à exponentielle x sur exponentielle y, exponentielle moins x égale à 1 sur exponentielle x, et exponentielle de x, le tout à la puissance r, c'est exponentielle r fois x. J'ai déjà expliqué ça en arabe, donc c'est si je mets exponentielle x moins x ça fait 0, donc exponentielle 0 ça fait 1. Et exponentielle x moins x, ça fait exponentielle x plus moins x. Donc, j'applique la propriété fondamentale, donc c'est exponentielle x fois exponentielle moins x. Donc, exponentielle x fois exponentielle moins x égale à 1, donc ça fait exponentielle moins x égale à 1 sur exponentielle x. Donc, ça. De même, ça, je peux écrire exponentielle x moins y, c'est exponentielle x plus moins y. Et j'applique la fonction fondamentale et j'applique cette propriété et j'ai ça. De même, exponentielle x, le tout à la puissance r égale à exponentielle. Donc, ce sont des résultats de l'application de la fonction, de la propriété fondamentale. Une nouvelle écriture de nombre exponentiel. Alors, pour tout r de q, on a exponentielle de r est égal à exponentielle de r fois 1. D'après les propriétés qu'on a déjà vues, donc je peux écrire c'est exponentielle de 1, le tout à la puissance r. Exponentielle de 1, c'est e. Donc c'est e à la puissance r. Donc on peut écrire exponent, quel que soit r appartenant à q, exponentielle r, c'est e à la puissance r. On peut même étendre cette propriété à r en entier. Donc, quel que soit x appartenant à r, exponentielle de x, c'est e à la puissance x. Et c'est cette nouvelle écriture qu'on utilise le plus souvent. Donc, je peux réécrire toutes les propriétés, toutes les définitions avec cette écriture-là. Au lieu d'écrire exponentielle x, j'écris e à la puissance x. Et donc, tout ça, j'ai réécrit les mêmes propriétés, mais en utilisant, par exemple, regardez, exponentielle x plus y, c'est exponentielle x fois exponentielle y. Exponentielle de x, le tout à la puissance r, c'est exponentielle x fois r. E à la puissance x moins y, c'est e à la puissance x sur e à la puissance y. إلى الملتقى.